خيرپور پوليس واپاري راجيش ڪمار جي قاتلن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. S S P Amir Saud Magsi press conference ڪندي چيو ته پوليس راجيش ڪمار جي قتل ۾ ملوث ڀوڄومل، حشمت، واحدو شر، ظفر ڦلپوٽو کي گرفتار ڪيو آهي. هن چيو ته جوابدارن واپاري کي قتل ڪرڻ جو اعتراف ڪيو آهي، جڏهن ته ڀوڄومل واحد شهر هٿان نانڪ رام کي به قتل ڪرڻ جو انڪشاف ڪيو آهي. جيسي ڪي آپ ڪو پتا هي ڪي 31 7 ڪو يهان پي خيرپور ٿانا اي سيڪشن ڪي حدود مين ايڪ مرڊر هوا هندو تاجر راجيش ڪمار ان ڪا قتل هوا بلائنڊ مرڊر ٿا يهان پي خيرپور پوليس ڪي جانب سي دو ٽيمين تشڪيل the گئي. ايڪ هيومن انٽيليجنس اڪٺي ڪرني ڪي ليي دوسري جو ٽيڪنيڪل ڊيٽا ڪي سپورٽ ڪي مدد سي ملزمان ڪي طرف پهنچني ڪي ليي اور اس ڪي علاوه مختلف اضلاع مين ريڊ ڪيي گئي اور اس قتل مين ملوث جو هي تمام جو عناصر ٿي ان ڪو پوليس ني اريسٽ ڪيا هي. S S P Amir Saud Magsi چيو ته راجيش ڪمار جي قاتلن جي گرفتاري لاء A S P city Saad Arshad ۽ D S P Kotdiji Rana Nasrullah جي اڳواڻي ۾ ٽيم جوڙي وئي هئي، جن ٽنهي جوابدارن کي گرفتار ڪيو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.